بسم اللہ۔ چیک کرو ماشاءاللہ۔ ادھر ہی گھماؤ تھوڑا جیہا پرلے پاسے، جیویں بندے بیٹھے ہن۔ پتہ لڳے اہم چیز ہے۔ ہاں۔ سو گھماؤ شماؤ، ارد گرد دا سین، ہݨ قریب کرنی ہے تھوڑی دیر۔ جیڑھے ٹائم کھلی ہے نا، انہاں دا قریب کرے۔ اے زبردستی والا کم ہے، پانی ایسی پیتی ہے۔ کݙے گھماؤ نا۔ ہݨ ٹائم تے زوم کرنا، فل، جیڑھے ویلے ٹائم کھلے۔ جی، بالکل۔ گھن آؤ، ہݨ ٹائم دے اُتے گھن آؤ، پڑھاؤ سارا کجھ کیا لکھیا پیا۔ کیمرہ تساں گھن آؤ صحیح طرح۔ شادی وچ آ ڳئے۔ ہاں۔ اسی آپ بیچارے خوش ہو؟ ہیں؟ ٹھیک ہے، مزہ آیا؟ کامیاب تھی ڳئے، ماشاءاللہ۔ دیکھ لو۔ ساݙی بھیݨ وی آ ڳئی ہے۔ انشاءاللہ اڄ ہی تہاݙا چینل اونویں تھی آ ڳیا۔ سارے وقت اللہ ساݙی تہاݙی بھی نہیں ہے، انشاءاللہ ساݙا چینل اونویں گرو کرے، ماشاءاللہ جی، پہلے جوانی ہی کرنا پیا۔ ماشاءاللہ، اساں اپݨے یوٹیوب چینل کوں پن لوا گھدی ہے، اساں اپݨے استاد کنے ماشاءاللہ آ ڳئے ہیں۔ استاد نے ساݙے نال بڑیاں محبتاں کیتیاں، ماشاءاللہ۔ ݙیکھو، اوندی پبلک وی ٻیٹھی ہے، ماشاءاللہ، کم کریندے پن، دل دے گراواں نال زور لائی پن۔ استاد جی، اساں تہاݙا لیول ودھاوݨ دے چکراں آ نا۔ اڄ خوشی دے معاملے جو ساݙی سارے کنے کھوج کے کھائی رکھو۔ کوئی پتہ نہیں لڳنا کیا تے بیٹھے ہیں۔ ہاں، پبلک، پبلک۔ پبلک ݙیکھسی تے پبلک آسی تہاݙے کول۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ السلام علیکم، تساں ݙیہدے پئے ہو ساݙے استاد تے خبیب خان استاد کوں ملدے پن ماشاءاللہ، تے سارا کم یوٹیوب دا تھی ڳئے۔ اے استاد دا دفتر ہے۔ تے اساں روانہ تھیندے پئے ملتان واسطے، کیونکہ خوشخبری دی اڄ انتہا تھی ڳئی ہے انشاءاللہ۔ ماشاءاللہ، انہاں the channel دوبارہ مونیٹائز تھی ڳئے۔ ساݙی ماشاءاللہ استاد کنے آئے ہیں۔ مطلب، اوکے تھی ڳئے، خوش تھی ڳئے نا۔ ماشاءاللہ استاد جی، تہاݙا بڑا احسان ہے ماشاءاللہ۔ ڈالر کھان ڳئے۔ جی، انشاءاللہ۔ ٹریٹ تاں اساں ویلکم کھڑے ہیں۔ استاد حامی بھرن اساں ہونے، اوکے کر رہے ہو؟ بس اڄ ذرا بھائی نال ہی، گلاں میں بیٹھے تے پہلے۔ اڄ استاد ساکوں ٹائم نہیں ݙیندے پئے، انشاءاللہ نیکسٹ ٹائم استاد کنے ٹائم گھنسوں زوری زبری۔ اساں ہݨ ٻئی دفعہ جیڑھلے آسوں استاد جی، تہاکوں آسرا کائنی کرنا، ایویں کار اچ آوݨا سدھا ہوٹل۔ جیڑھا تہاݙا ساݙی کنے خدمت تھیسی، انشاءاللہ تہاݙی خدمت اساں لازماً کریسوں۔ تساں ساݙی خدمت قبول لازماً کریسو، کیونکہ تہہ دلوں ساکوں، تساں ساکوں ایں نوبت تے گھنے ہو، ماشاءاللہ۔ اللہ پاک تہاکوں عزت ٻیا ݙیوے، اللہ پاک تہاکوں کامیاب کرے۔ ہݨ تساں ساکوں اجازت ݙیو سا جی، انشاءاللہ ول ملسوں۔